دا عالم آتے کہ شہید اکیلے دا دن ضائع انتنوں دا زمین اکیلے انکارا پیترک اکیلے خرون ہمارے دشمنہ دا سمجھ رہا کہ کٹفین تا کٹفتا ویستا بطر خرفیستا نہیں دا افتا بے خبری افتا نادانی ہے کہ دافتے کسفون دا کھٹور دا خطپک دا زمین نکیلے غنکارا دا ولدہ آسٹنا 1000 جوڑ مرے رہا مولانا امیر بخش شہید رحمت اللہ علیہ زندہ نیدنو دستار بندی خندہ ویسا دا اونا کرامت تی شہادت نا برکت او دا سا خرسونے اونا خرری دا سا نی کٹفین کا پیسا انشاءاللہ شہیدی آل سنت استخارامہ صاحب مدرساتی خانفے کنی خلق اس تک دا چھٹا اینا دا سنی بر مدرساتی اولا 10 کمو خفے زیادہ خانے زدہ چنکو مثال اس نے پہ بنفیو سمجھانا بری نم دا انگور نا زمینداری ہی کیے دی جوان چارے تجربہ تھا ہر سال شاخاتے تھڑے تڑپے اگر انگور اس مرے دیر تر سکتا وہ بن تداخلو مرے شاختے تا تڑپے سندو نلیستا ایرام اسے سالان پاہدو برم کی زور آپا اے زمیندارا کو عرفینو ورغاتے و لشیتے و کینچیتے اندازے تھڑنگٹی و بچنگٹی و شاخاتے تا ارے بابا دا منڈ کر اس پیدا پھین خر رکھ اگر انگور نہ خوش پاٹتے نی تھڑپیس وہ مستی زور خلپک پہ والدہ برم تفکنی دا نظام ربنا امام حسین یزید پارے کٹفی ہوتا اللہ فرماوے نہیں کٹفیستا راکن دنیا سیداتی ہم پور رہے یزید کی نسیم مار نشانت کرنے یزید نہیں چو مارے سنو اساس کھمپے سنی کٹا اینا ختم مس امام حسین دے پلے ورد ساٹھ سبحان اللہ دا خاطران دوستا دا نظام ربنا نناو نما رحمت والا نبی صلی اللہ علیہ وسلم علم اس دنیا تھی قرآن شریف نا لفظ آتے اصحاب آتے بنفے اصحاب آگفتے یاد کرے نبی نا فرمان نا حدیث آتے یاد کرے منبند غصر نناو نما نبی زندگی نا تینا تاٹی 10 سال مدینہ پاک دی گدرے فینے یکا جہاد کرینے جہاد اٹھیو نا سنگت تک اصحاب اک بسنو ٹپی ام سنو شہید ام سنو خواجہ نہ ظاہری حیات مبارک کا پد بعض اصحاباک ہزارات اصحاب اور شہید مسنو پدنا جنگا تھی اسٹنگا جنگ امامہ نے تاریخ فانس نہیں ہمونا زندہ تھی 700 حافظ و قاری شہید مسنو وہ کم پدنا پہ حسابک بازو لیکن رسول اللہ نا قرآن شریف دے پدے ورد ساٹھ اونا نورانی انگا حدیث دے پدے ورد ساٹھ اے مسکینہ اسی امام از گدرنگانی ننا رسول اللہ نا حدیث آتا حافظ مسولی دا سنن چنات خوانفین موسیٰ سالس کن حافظ نہ کاٹم اب خل سکے چنانا کاٹم خل سکے وہ مشکل آتے قرآن شریف نہ حافظ مرے مننا ننا نبی نہ زندگی کا موجزہ ہے 5 لکھ حدیث امام آتا سینہ جی یاد مسولی انسان میں سنو فرشتہ میں سنو دا حدیث دے بیان کرے فلان بندق فلانا من فلانا بندق فلانا من فلانا بندق فلانا من امو تمام مفترشتہ نسبیت سندیتا کلی بمائی سند آتا 5 لکھ حدیث وہ وقتنا بزرگا کی یاد کرے نو امام بخاری رحمت اللہ تعالی علیہ مزار
نان سلام آیا تھا نبی نے حدیث کے بلو قائم کریں گے بلو خدمت کریں گے داسا نن قرآن نے حافظ منلنگ کی پٹی نہ چنا کھمپانا وہ وقت آتا جناب وہ حدیث آتا حافظ سورہ ازبکستان اٹھی نام بخارا شریف پٹی سمرقند بخارا دی خواجہ قبری الحمدللہ ننا سنی تا عقیدہ دنیا ہر کنڈا کاس ہم دنیا کی نداڑے اندوں کے ننداڑے بزرگ آتا قبر آتے پکا آکینا اوفتا زیہ پوش شاگینا اوفتا کنارہ آتے غالی شاگینا امام بخاری نے قبر وندنی بہترین غالی شاگوں کی چار طرف ہونا پیشنا گمو دیتا نیورس نیہران مریسا کی دادے بندے اگتے فینو ملک اگتے فینو تھا اینوان تقریباً او مبارک نا زمانہ کرے 12 سال ہمارے زیادہ انگت نن دار گمبت تفینا مخلوق ننے پاک دا بیدتیو گمبت تفینا جندہ اکتینان بخاری نے خبر نزیہ تیسنو قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دے مشرک پانا فوٹو کی بس بتا موبائل اٹھی ہنتے بھی دیتا ہنتا عالمہ کہ ننا ہونا بزرگ آتا قبر آتا فنگا ہے فتوہ خلیرہ دافت جندہ کی دار بخاری السلام ہے خدوئی نا ہاشتو دہتا ہی براک فوٹو کی موبائل ہے انہوں پکا دا موبائل آکے کسے بے پردہ کرینو جوانو کاری میں کی کم دنیا سے ہی ہمارے خراب ہو کی کم دنیا سے ہی ہمارے نی پاسا نبی خمپک داسا نبی پاک تو بونے موبائل نہ داسا نہیں نی پاسا نبی مرن امر بنک نبی امر خنک رسول اللہ نشان ورک نا نبی نا موجزے ورک اللہ فرما فی نی مس نبی بنتا ویسا داسا نا موبائل نے نا کوچا نا تاٹی نا باوئی نا لمائی سعودیہ نے نشانے تکنی خانے سے اور توی تکیسا اس نا سرپد بے اقل نے مسپارے نبی خنک مرنا بنک یہ منتا ویسا داسا جند نا پیسونے موبائل ارانا تاٹی باوت علمتون یہ تم کیسا جندہ تیتا خانے سا نر سنک مالو پارے نا نبی خنکم بنک نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ علماء علیہ سنہ اللہ حضرت عظیم البرکت امام عشق و محبت مجددین ملت انتپائی سارے عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر اراڑے کی عرش عظیم کس پانی کا پک اٹ کے روڑے اٹ عرب میل مرے اراڑے کے ننا نبی عرش نزیہ تولک فرش خانک سارے عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت و ملک میں کوئی شے نہیں یا رسول اللہ ملکوت و ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آیا نہیں ملکوت آسمان نہ گڑاک مرر زمین نہ گڑاک مرر ننا نبی نمونٹی ہر گڑا پاش نا نبی جنت تا چھر رنگے پائک بلال نیانت کی سب بختاور یہ جنت تا چھر رنگاٹا ناچ کوشتا شبر رہ بنگوٹا سمیت دفن علیک بلال جی حضور یہ جنت تا چھر رنگاٹا نا کوشتا شبر رہ بنگوٹا اران نبی کی تینا غلام نا کوش نا شپر رہی بنک آسمان تیمبرز جنت تھی او کوٹا والا تا درود السلام مدینہ قبم پاک کاٹم دار سنگتا نہیں بھئی نا نبی نا تدا شانے جناب سیدنا بلال نا مو چھڑی تا شپر رہے جنت تا بنن کے شپر رہا توارے یہ جب روڑا سر چلنگی نہیں دارے خفتوں نے بنتی انامیتے ونی
ننونی 10 فٹ مر چمپل نہ شپر رہے بنی کپنا نبی تو سنے جنت ہے غلام آتا شپر رہے پازوارنا مکہ نہ سرزمین بنک نن سنیک مالو پارے نا نبی مران خانک نبی مرنام بنک مر نیکن کنکنے رسول اللہ کے نئے مر رہے نئے فاصلہ ہے اور کندہ کائنات کل دیکھنا رب اونا مونا دکھانے اے مسلمانک تینا عقیدہ صحیح کبو تینا دین صحیح کبو ہر دے نماز کیسا 5 وقت نماز کیسا نی اللہ آنند خواہیسا جنت خواہ پیسا جنت نحورات خواہ پیسا جنت تی نعمت تی خواہ پیسا ہر نماز اچھینی اللہ آنند خواہنگا چیز اہدنا الصراط المستقیم یا اللہ نانے دیس سیدھا انگا کسار اگر جنت ضروری مروس تو ہر نمازی بندک پاروس یا اللہ کھنی جنت تیت اگر جنت ضروری مروس ہر نمازی جنت خواہوس مگر ہر نماز اچھی جنت خواہنگا سدھا انگا کسر انت خواہک بندہ واللہ پا صراط مستقیم نمانا آنتے معلوم اس کی اول کسر سیدھا کا گڑا نماز خوان اول کسر سیدھا کا گڑا علم خوان اول کسر سیدھا کا گڑا حج کرک اول کسر سیدھا کا گڑا ریشت اول کسر سیدھا کا گڑا مولی مرک اگر کسر چھوٹ مسکتا کھلی نا انداری بیٹھے رہا ست قسم قبول وفاق نن سننی کنمی دا پیغام ایتنا کسر صدیں گا پٹھبو او کسر صدیں گا مودے کہ اونا مونٹ رسول اللہ اونا انبیاء کو پتن اولیاء کو دا بزرگان دینہ کو ارا کسر ننا ولی کنانو اندہ کسر صدیں گا دا خاطرہ نن میں تقریر کینا چڑ نبی نشانے بیان کینا مخلوقہ نم نماز نہیں تھے کپے رہے نم پارا نماز نہیں پدا نمارے نبی والا کسر نہ پٹک مارو ضروری اگر کسر صدیں گا دو بس سنیتا بڑے را رکھات خوانے ہم انشاءاللہ قبول مرے را اگر صدیں گا کسر دو بتا نیتا دار پیشانی تو مونی ٹک تمانے پیشانی لیکن مون اٹھی نور آف ارے بابا دا نماز بس سنے مون نہ صاف کرنے کیا مون نہ مونی بس سنے نماز بس سنے مون نہ روشن کرنے کی نور شاگن کی مون کرنے کی بتانے براوی مستان پالے خدا نہ مونی مون کی دو نفق کسر صداو عبادت تا کرر قبول مفصل محنت تا کرر قبول مفصل قرآن شریف اللہ فرماتے وجوہ یومئذ عاملۃ ناصبۃ وجوہ یومئذ عاملۃ ناصبۃ بعض اندنوں مون والا وریر بندگاک مون افتا انت کرینے دنیا چی عاملتن بلو بلو عمل کرینے ناصبتن بلو بلو محنت کرینے وجوہ یومئذ عاملتن ناصبتن اللہ فرمافے بعض بندگ کیا من نہ دے بھرے رہو افتا مونک امو سرک دنیا چی بلو بلو عمل کریر بلو بلو محنت کریر پتانت مس وجوہ یومئذ عاملۃ ناصبۃ تصلی نارا حامیہ ہندہ محنت کرو کنگا مون مالک ہندہ محنت کرو کنگا تکلیف کرو کنگا مصیبت برداشت کرو کنگا مون مالک او دیکھ دوزہ ختم آنے قرآن پانے میں تھی وجوہ یومئذ عاملۃ ناصبۃ بعض مون کندنو مریرا کیا من نہ دے بریرا عمل باز کرینو ناصبۃ محنت باز کرینو روڈا بس ننگٹی بندگا سوارو ننگٹی منٹو پیدا کارا
پو مفیلی نوسو نم کی فوٹو یا لے گوڑا پو مرے رے جنتی ہو رے نا جنتی ہو رے اندہ خاطران چار چار تو گمو مرے سا چناک پٹے ربا خانیم پر چار تو کنانے سادگی یہ کارا نا اشاریں گا کیوں پسا ارے بابا جانتے سوار مفاسا دوئی تو بس سوار کیتا فکتا پیسہ الپا کی انتا گافتا مسکینو نا بابا پیسہ آرے تا خواجہ محنت تکیر دین کی اللہ فرمایا فی ناسبتن ہمو بندگاہ کی دنیا چی عمل کریر محنت کریر پنت کریر کو پھگاک بڑھان ریش مسود چمپلاک پندام کشکنگار اللہ فرمایا فی تسلا نارن حامیہ پیک باسرنگا خاخر چی انتے دا خاطرن کسر سد اللہ کسر سد اللہ نن تقریر کینا نبی نشان بیان کینا تاکہ امت تے کسر سد دیں گا دو بری اراد سنی اس تقریر کی کہ نماز نہیں تھی پدا کے اول نبی نہیں تھی مالو کے وضو نہیں تھی پدا کے نبی نشان مالو بیان کے دا خطران کی کسر سد دیں گا دو بری تھا پورا چنکا عملہ کو نا بلو قیمت تخیرہ تو دا مدرسہ چی ماشاءاللہ نو حافظ پنشش عالم دستار بندی کینا دا عالم آگ سنی گا کتنا مدرسہ آتے ٹیوشنو دا چنا آتے حافظ کیرو دا فی عالم کیرا دا تینا جگرنا دیسا دے بارا فینا وہ سنی سرمایہ والا نا زکاة بفق نا دیک بفق نا مال بفق نی دا دیک کی خدا نا رنگ دیسا تینیا استفا نا بشکت ہوئیت زمیندارک بیستمی بشت ننائی نوزدہ ناو بیستمی کو ننا عالم آتا مدرسہ آتا یہ سن لیتا اگر نمدہ فیماز والاک نمدہ باغ والاک نمدہ زمیندارک اگر ایمانداری ہے پین استفا بوتینا رسکان استفا بو نما رسک خدا دانگت پک ہمو بیستمی کو بشت کے ننائی نم کے اللہ جتا کرینی ہمو دنتیت پیری قیامت تے دوی ننائی زنچک نمائی نن خدای پاننگ کے نا یا رب پاک ننا مارا کوتے تاس دوچی یہ سکا در درہ پن دارا دافتا دوا انتے جا چھنا گلیتے کارو راتے ٹکیے لے رہا نا کمزوریا ننا فرض اندادے نن توسنو صوبت شامسکن چھنڈے ننداڑے حافظ و شنڈک خوانو کو شنڈک حافظ استاد و شنڈک توسنو انداڑے احسرو فی سبیل اللہ اللہ پاک دافتی قید کرے نوٹ زورا پا احسرو فی سبیل اللہ اللہ فرماوے احسرو فی سبیل اللہ دافتی تینا کسر کن جیل کرے نوٹتا یحسبهم الجاہل اغنیاء من التعفف بے خبر خنر پچھاتے پیونی پیدا با ملاک شیر ہو شک ننیم پچھاتے زیادہ پیونی جن تعلیق چلک نگاری سوارے اگر قسمت تیم اللہ سننی امبارو سادہ و خدا دوٹیو نشاہ کھٹارا و کھار موٹرس کے حد چڑھائی سارے امور کنم چولک مخلوق دم اللہ شیر و گاڑی سوارو شدے دبا یکا بیشو سوار ماری خدای من نبو نوزدرو فی نائے بیست بھی کو ننائے اللہ نماز یہ تقسیم کرے نے بشخانے پتینا نسے کن کنا قیدیتا کمو دین نا کسرا قیدو اوفتا بشخیدہ صرف نمی اندہ گلہ ضرور رہے تیس صف تیس صف نورانی صاحب اللہ رحمت کے درجات اللہ انہا بلند کی گل پابو آمین تینا وقتنا ولی کامل سکا مخلوق تیتا ہوتا پر لیڈر رسل اللہ امام ربانی سنت عمل کرے گا بادشاہ آتون جابر اتب جہاد کرے گا جنت آلہ ترین ولی سس مشد پر بے کے سوڑا مار ولی خم پیش پھر داسم بازے بیاتم کیرا مریدہ مرے تھا نورانی صاحب نے دزتی گم مرے رہا وہ پین استی ہے وہ قصہ کرے پارے مولانا صاحب اسیدی اس کناد دائے سنی اس دکاندار اس کراچی نہ بس سک قصہ کرے
پر نورانی سبی رمضان نہ آخرت نہ دکان نہ حساب خرید اراٹ کن تو زکات نہ پیسہ بچانی داخ پلانی دے داخ پلانی دے داخ پلانی داخل اندافتار پھر دا صداو دیوتا ارار دیوتا بن نوری چون نہ مدرسہ غوابی تھا امور درکتا ننا سنی خانے برزا کے نا خان تموڑے کائی تین آتے ہم پس ہمیشہ بندگے ہم پیسے مستان تصور اوراتی دی باجی باجی چاہے باجی تنینگا مستان اسکا اوراتی کس گراس بیٹ کرے کا کتے خس ورہم سائقہ داخل داخل درے کتے سکا سنت سکا رسول اللہ بی بی عائشہ ام المومنین رضی اللہ عنہ کنا نبی ہمیشہ پارے کہ بی بی صاحب سوہ سکے بیٹ کرش دیر بادشاہ ہم سایت کلی اتس مستنا بلغاک تسورا لمغاک تسورا داس دنیا ڈسکو فیشنی بسونے تصف تو قصہ دا سکا کہ بندق تینا اوراٹی کہ دیگ سوام پر کے وہ دے مذہب افاق اما باجی دا خسنگا برے کو دے امر مذہب داری دا تو نہ سننی تھا کہ خان برزا مالک سیدھا واوی نے دکارا بھئی انتے تینا بدو سکاتے ہیں پیسے تینا بدو سکاتے پٹا تینا زخاتے تینا عشرے تینا دیکھے تینا سننی دیئے تک اگر خوانے دا کم از کم پدا پائے گا صلاة و سلام علیکہ یا رسول اللہ پدا کم از کم الحمد خانک قرآن شیف خانک پئی اللہ دانا ثوابی کنا باو لمائی کنا استاد آتے کنا کمک کرو کنگاتے رسیف استاد نبنتنس ہر خطیب اس کی جمعہ آدے خطبہ خوانک مچی نوٹ کس کا نہیں جاتا ہر خطیب اس کی جمعہ آدے خطبہ خوانک خطبہ آخر انت پائے اللہم انصر من نصر دین محمد صلی اللہ علیہ وسلم وخزل من خزل دین محمد صلی اللہ علیہ وسلم یا اللہ ارکز نا نبی نے دین نے خدمت کرے نہیں وہ نا مدد کرے ارکز دین رکھ کرے نہیں یا اللہ رسوا کرے ہر خطیب جو ہر جمعہ نہ دے دا دین نہ خدمت کرو کہتے کہ دعا نیک کے رہا نورانی سے فرمافی مبندق قدر قصہ کرے کہ درے بنوری چھوڑ نمد ساقا انتے وہ کاری بس کی کیرا اخبار آمیں تیرا اشتہار آمیں تیرا وہ کتاب آتی ہے تقسیم ہم کیرا بورا ہو رہا ہے ارکس بنے پہ مدرسہ دا دو ننا سنی تدا کمالے ننا خس کی کینا ہندہ تاچی کینا ننا تاچی ہندہ نامتوارو نشان تسو صفت کرنے غفق ننا دا سادگی ہے انتس کینا بس ہندہ ڈکو کر وہ دا خس گراس کیرا اخبار آئی تیرا اشتہار آئی تیرا نیم خنا سے یہ مخنا یہ مخنا گنوک بس مدرسہ تو وہ دو سنبھال کیس پای درے تستا و پارسا بھی بسونو دا پای سقاکو کنا زخاتنا بچانو دافتے اربنم نورانی صاحب اللہ رحمت کے فرمائے وہ مدرسہ والا موسیٹی پارے کہ 5 رمضان آئے ننا سال نہ خرچہ پورا مصری ننتنا آئے حساب کتابیں بند کرے نو 8 رمضان ہے انتے کہ میمناک پیشن نہ پنجاب نہ بندہ زیادہ زخات کا شر روچی پر 5 رمضان ہے ننتینا حساب و کتابیں کل بند کرے ننا سال نہ خرچہ پورا مسلو ننے ضرورت تفلا مدرسہ اتا نورانی صاحب فرمایا کہ یہ بندہ کا پائر ہے نی انت پاسا دا صدائی تنا جن کرنے گا ٹیوز نیتنا استا ملامت ما فیسا نا اس نے ملامت کب پک اوفتا سیٹاک اوفتا دکانداراک اوفتا زمینداراک تینا عالماتی تینا مدرسہ والاتی تینٹ وقتان مست اندہ خیتر تک ولدہ وہ پنڈا کی پیشا نمپسا اوفتا سال پورا مرے وہ تینا وراغا نموڑے کھنے نموڑے خوانے پھرا نا سنی تا حال دا دیکھ نا دروازہ کا بری رنی پاسا افکن تو دوستاک مچی خیال کبھا پیسہ والاک نمی خدا دا گڑانا توفیق تی سنی خدمت کبھا مدرسہ غاتا دائنو دا چناک دستار بندی کے رہا نہیں خبر ہے دونوں ثواب اس کے اندر مدرسن آئے اچھو جا آسیٹی یتیم تسوس جنوزان تسوس پخیر تسوس او عرف تا پچس کرے تا پچر رنگا نا ثواب کٹا کنگ تا ارغ غزمس نا ثواب کٹا لیکن داس دا چناک کے دا خوانانو مسوسالا قرآن شیبیات کرے نو دانا استاد نا زخاتا تنخوا کنگونے جنتا نا والا ترو کا پیسہ خاتا نرخ کنگونے داس دا مسونی حافظ دا والدہ کا ایک پین جاگا خوان فکر تم کی دا زندے والدہ وانا شاگرد خوان فرا تو دا نا والا وہ پنچنگا پنجائیں گا روپین ثواب پشتا دا پشت پر ساٹھ
ٹینس نا ثواب برساٹی کس کرسینانس ای شاخان نا ثواب برک ای شاخان نا ثواب برک ہندا مدرسہ نو خانو کنگا طالبہ تا برکت نا ثواب کچھ پک ہندا جو مردی کبو ہر کسی خدا حیثیت سنے تینا زخاتے تینا عشرے تینا سنی مدرسہ آتے بے پاننگان بے خواہنگان آتے تے اینو دا نو چنا دا سر بندی کرے لو ولدہ نوزدہ مرے رو یہ مچی خان پٹھا دار دا یہ رو مدرسہ آتے مچی نا کہ یہ رو برادری نا مسلم ہزار طالب آرے مدرسہ آتے وہ اتنی ننی پانا گفتی فلانی دے صحیح پیشہ نمبرے گفتی کن لیکن افتا پیسہ والا کم تینا مدرسہ آتے تینا عالمات قورت ننا تاٹی دا کمی ارے دوستا چاہے غصہ کیس غصہ خوش منس دا کمی ننا نما تاٹی ارے چونکو اس نے کیوں بس سکے ابھی تک باز ہو بزرگ سے پائی ایناٹ خوانن کے مستان وقت آتے تنخواہ اللہ وکا وارکس کے عالم اس جاگا سستا کہتے ہیں وراٹی دولو کستا کہ نہیں ناسا صاحب بسر خوانن کے وہ بس پائی خوانن کے بس انو ہاں بابا تینا ایرہ غزینٹ کبو یونی میں سبق خوانے فیو تنخواہ اللہ اور دا چکی لنگا ملو چھندال لنگا ملو اندہ و جان مستنا عالم آتا کتاباک داسکان خوانن گرہ قدوری شریف اے جناب اینوان 900 سال مسلکینگانی داسکان خوانن ہدایہ کتاب سے 800 سال مسلکینگانی ننسکا خوانے نتا کریمہ و نام حق کی داسکا فارسی جی 800 سال مستناو داسکا نخوانے نتا انتے کو بندق آتا باٹیم روزی پاک سکا تاٹیم روزی پاک سکا افتامو ایتا کہ داسکا خدا و رسول پسندو مخلوق خانک شیر کپا کیا انتا نانے تباہ کرے نماندہ چندہ خاک استا کپس نما جندہ کنیری اسے حرامس ملازم رشوت کنیس بینکن سود لیس اسے گناس کریس اسے تسے نحق روزی پلاس کنس اسے گناس کریس باوا کسکولی مار ریر مسن کریر اینو پک براوی دل دا بیماری ریر ماک تینا حضیہ بشکر بسند دے بسا نا روزی کل حرام ہے یہ وارث حق کتن اس مسن تا حق کری تا تاقات حق کری نری ناسی اس تین ازیہ بشخار تا وہ مسکین تو سنو براوی کی طرح یاری بش یہ کا بنا چاری کے لنگان للرجال نصیب من مکتسبو وللنساء من مکتسبو اللہ فرماتا ہے نرینے بشخر یاری بشخر للرجال نصیب مما ترک الوالدان والاقربون وللنساء نصیب مما ترک الوالدان والاقربون مما قل منه او کثر اللہ فرماتا ہے باوان تسکیلانے چنکو گڑا سے یا بلو سے ماتے مسنتے ارکسے بشخرے اللہ پاک نماز پٹس قرآن شیوٹی پیشیم نے 4 رکعتو اف قرآن پٹس کی 8 پیسہ کا 8 زخات بیٹھ مرے قرآن شیوٹی اف قرآن پٹھس کی حج نہ تواف نہ 8 پھیلاؤ قرآن شریف اف اگر ندا پٹھس کی باوا کسکونی ما اسا مسل نہ خسے اللہ پاک ارے باوا کسکونی ضعیفہ نہ خسے سے لمہ نہ خسے قرآن تھی ارے اللہ فرماتے کہ میراث تینٹ بشخان اٹھتا کہ کس نار روائی کب لیکن پدام کنے رکھا رہتے کس پانوئی کنے داس سکا کہ نم کل پرزگار اب پھر ماشاءاللہ لیکن نم آسی قسمن آرام کنے ری دا سے یسوس 500 روپی کنے تسوس یہ مولی دا مدرسہ قدر توسی رخان لفی ہوا نا 500 روپی بسر امو رشوت والا اے نا بسک امو زمین انک پہ ناکی کمونے اے نا بسر دو زینہ سر اے نا بسر اسی ٹپلا اساس کھنا دا بسر دا قسمن حرام کھنا پھر دا بسر نا پھرتا اسے قسمن حرام سکا مدرسہ والا ہے دا قسمن حرام کنے فیس اندہ وجہان فیض اینا علمنا دا خاطران کی نما روزی لالف ننا روزی خدا نمازی آکرے دی مستناغتا بندگاتا روزی پاک سکا اندہ خاطران اوفتا علمتی فیض سکا تو دا بزرگ پائی بسٹ خوانن کے موتے نا استاد ندہ کرنے پارے بس تینا روزی چند کنے سکو سبا خیتی ہونے
Payura das pesa kantori tinke martu gora kana bakhalas dukandar sakamun reina pesa sut ipa daftir kani waqt basut guras daretiyanna bura daretiyanna yot mabura matani ilara daretiyanna nud dareting brinder darsa ki woratana hisabe kana likka khas kana pesa pura karir theek hai kutta waswal dane ke bad aati ho tale bas dunkin na madrasa ko ramzan fat khana shumre shabara chutti mare اراتم سال پورا مسدا طالب بس پر سیٹ کنا حساب کرک کنا پیسہ آتے نہ خس کٹا خسر پارے طالب جان راس پاؤنی نی پارے طالب اس پانی سا قرآن بخالص دا دکاندار دیر اس زور آئیت کرک بخالص پارے کرے شرم بس کی جا سنازیہ لکھو حساب بس ہم کمبورس یا نا بش کو انک انت کی کنگونس حساب لکھتا نا بس بعض کنا سلی سنے نا سلی سنے بس الفر یا نا بش کو انک بس بش دا پائی اس طری پارے یا اللہ دا بخالے ورک دا خست جو مردیس کرے تین حساب لکھ کے تو کنی حساب پائے تو پیسہ تے التو کنی قدرت دا پائی خوانات عالم و سدیس بس خدا کنکن رو کسر ملائی حج کینات کعبت اللہ نا اور آج کعبت اللہ نا شیخ حاجم و بخال تو سنے کعبت اللہ نا شیخ حاجم و بخال تو سنے بخال تو نونا ضعیفان یہ خنا درست کرتا بسر بھائی نی پلانی اس پہ ہوئی پلانی او بخالی پہ نیل کچھ وہ کہنے درست کرے نی پلان تھالے بس یہ ہوئی پلان تھالے نی بخال سسنی مردار حج کے بس اس پارے چھپ کر نہیں تو کس ساعتے کہ نی حیرام مرے سے اموز دیکھیں نا حساب بھی التوٹ نہ نکاح نہ نبی بس نہ نکاح نہ نبی بس کہنا تو قٹھی پر ارست بخالہ سے اس مگر بلو کنا دین نا خدمتگار تو جوانی کرے اس بشکل مخل اور آکنا روشم مس کمرکنا خوشبودار سکا اینو گنو بس دا عمد استی اساس کلمہ خوانات کنے خوشبو عرفے کمرکنا بجلیاں زیادہ روشنی مسپارے مطالبے کی التوے صاحب کنا دین طالب سسکا بسکی خوان کلمہ بشا بس یہ خوشین ولوینا خواجے خانتوٹ پدا خوش مسور بش مسور داس اندر گنو کر بش مسور تیز تیز انات یہ لوگ کمرہ خان کے ضعیفے حوالے تھے کہ دنوں تو اس خانات سے انات ضعیفہ کنے مالو تھی لوگ کے ضعیفہ کنے مستو لوگ پارے چاہو نیم تو کٹھی گراز رسیں گا پارے ہو رسیں گا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ علماء اہل سنت اب اوستا زندہ نموتین اوستا زندہ کبو نا اور دیکھا بھائی بسر نیوالے تو مائی پارے یہ نہیں ہم اس کے نیوال رسنگا امو استی نورنگا کی ناد دا بس اس کا ناد دا بس بار بشکل مخل دا سینا دا دی کلمہ کنا خوشبو ہم پر رہا دا کمرہ کنا خوشبو ہم پر رہا مونا برکت پارے طالب جان ہمیں نہ نکان نا نبی بس کرے ہم پاک کرے کنا اور آئیے پاک کرے نا خواجہ بسنن ہمیں نا والا خیرات اٹھ کے دیں پیسہ آتے نہیں نلتا ہوا نا جنت ننگ کی مس قیامت ننگ کی مس حجب ننگ کی مس اے دوستاک دا قرآن شریف نفانو کاک دا حدیث نفانو کاک دا بخت نا کی نا پیسہ داڑی بری دا پیسہ غمارو پیسہ آفتا دانا نے ثواب کٹک نے دانا پد خلاص ہونا دا دے پارا صدقہ جاری ہے
اگر نم داخس ہمت کرو سرے انخون انا خاران چندہ پیماس پیدا مسونے یہ پاو داخس میسا لدف داخل دنیا چی اسے سے بندق افتاد ہزار گونی خالی والکنی پیما پر کرنے کی آمین کا زمیندارک 50-60 رکھ کرتے یہ لوگ رکھ کروڑا تصابٹی اگر دا بدبختہ بدنصیبہ کرتے نہ دیکھ کیا تو سر خاران اچھی نہیں یتیم سری سکا نہیں جنوزان سری سکا نہیں مدرسہ سری سکا کل شیر مسورہ مگر دا کل ظالم و حرام خورو نمادہ اسپلنجی والا تباغا کم پیسے ٹھیکا کر 50 لاکھ 60 لاکھ کروڑ نمازے سے باغا کا ایک نمازے نہ دیکھ یہ سوری مولانا سالے محمدی یا مولانا شمسی تو سوری کر بدا یا دے ننائلو چکری سے آگے پارا دین مدرسہ چلے فنگرچی بازا کیا سوچتے رہتے دونگی خانا سے سختنگا خلطی کاسا والا چینی تی خسر دانگا تھوڑی ٹک دا خسوستم لیسا نما استا کا مخلم سنو نمی چینیت بازنگا کٹنگت دا عالم تنکے گی عالم تنکے گڑا کل آسید دوی درو جی بائی او ہم چکیس استان تینوئی کپا بودن دارست نما آف اللہ فرمایا یجعلکم خلفاء الارض کس زمین نمالے کا فقر لپائی کی زمین اچھی میں اینوں سے جاگا تولفین اور زمین کھنائے وللہ میراث السماوات والارض اللہ فرمایا میراث کل کھنائے نہ ابا نہ میرا صف نہ پیرا نہ میرا صف یہ 4 دے دارے کن ولدہ بش مائن جاگے خالی کی پی بندہ قصتے ہوا میراث نہ مالک اللہ و رسول نیافیس مسکین تینے سر خرو کا رکھتے نا زخات و خیراتے دنگا مجلس آتے تک دا سناک عالم حافظ مرے پتہ نا ابانا بخت خبر اٹھی انشاءاللہ دی بادشاہ مرے باز بن گرے خدای عمل کے دے